جھڏو لڳ ڳوٺ احمد خان گشڪوري کان پرين پياري دوست عباس علي گشڪوري جي نانء سنڌ ڌرتي جي محبوب شاعر ايوب کوسي جو هي محبوب نظم جنهن نظم جو عنوان آهي ته بارشون وڌي ويون. تنها رهڻ گهريوسين ته آفتون وڌي ويون توسان ملڻ گهريوسين ته بارشون وڌي ويون. منڪر اجاڙ موسم تازا عذاب آندا ڪو پل نه هيل مهڪيو اڌما وريا هيڪاندا. ڇرڪي ڇڻڻ گهريوسين ته سائتون ٻري ويون. مرڪي ٽڙڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ڪو خواب سرد پنهنجو پيرن جي هيٺ آيو ڪو گيت زرد پنهنجو گهيرن جي هيٺ آيو. چهرو ڏسڻ گهريوسين ته آرسيون ٽٽي ويون. ڳوڙهو اگهڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ڪنهن شام جي ٻني تي ڪنهن سانجهه جي ڇني تي ڦرندي رهي جدائي دل جي پني پني تي. سرڪو لکڻ گهريوسين ته آڱريون ٺري ويون. خود جي ٻرڻ گهريوسين ته بارشون وڌي ويون. تو نيٺ ننڊ پوکي پنهنجي اکين ۾ جانا ڀٽڪي اسان ڀلياسين ڪيڏانهن گهٽين ۾ جانا. درياء ٿيڻ گهريوسين ته چاندنيون کڄي ويون صحرا وڃڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ميڙا اتي ڇڏياسين ڀيڙا نه ها جتي ڪي. ڇيڙا اتي ڇڏياسين ٻيڙا نه ها جتي ڪي. تنهنجو پڇڻ گهريوسين ته عاشقون کري ويون. پيرو کڻڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ها پيرو کڻڻ گهريوسين ته بارشون وڌي ويون. ها پيرو کڻڻ گهريوسين ته بارشون وڌي ويون.